Destê Mesîh ser we be. Mesîh pir ji we hez dike. Destî Mesîh destî Xwedê ye. Em zanin Mesîh şûrê Xwedê ye di kitaba gişteka de, di Încîlê de, Încîl Yuhena yek dibe fil bid'e kana el kelime wel kelime kana inda Allah wel kelime huwa Allah. Şûr jî dibe Xwedê bî. Û nefsê şî di Quranê de dibe kelimetehu elqahe ila Meryem. Ew jî şûrê Xwedê ye Mesîh. Mesîh şûrê Xwedê ye. Xwedê û şûrê xwe va jî ji hev de naqetin, yek in. Wekî çû ez û şûrê xwe va em yek in. Û bes. Ferq tune. Em kêr û ser xêlêbînê dankin Mesîh dibe çi ser xêlêbînê. El-Ghadab. Semi'tu men qîle lil-aqdemiyîne la teqtul ve men qetele yestehiqqul muhakeme. Erê di qanûnê Xwedê de yezmişkiriye, di wesayel eşre de yezmişkiriye. Inu dibe mekuj û îkuj jî gerek were mehkemekirin. Ema ene fequlu lekum, Mesîh li vir tesrîh dike, kulli men huwa ghadaba ala axihi yestehiqqul muhakeme. Bes dibe inu tu ser birakî xwe de tu xêli bî, tu gerek were muhakemekirin. Ne la tarê yekî bikuje tu were muhakemekirin. No bes tu ser de xêli bî, gerek tu were muhakemekirin. يستحق المحاكمة ومن يقول لأخيه يا تافه يستحق المسولة أمام المجلس الأعلى ومن يقول يا أحمق يستحق النار جهنم. هو مسيح تدريجيا هو اللي تشور كونوكر gerek tu were pişê meclisî û derê were yanî bi te de kin der bikin iqabê te çi ye di bi te din û îzeta şûr konayîn mezin kir dibê çi yesteheq nar cehennem bes. فإذا جئت بتقديماتك إلى المسبح وهناك تذكرت إن لأخيك شيئا عليك فاترك تقدمتك أمام المسبح واذهب أولا وصالح أخاك ثم ارجع وقدم تقديمتك. إذا تهات بشي اوه يهوديا ورد بن يعني بشي جي اوه يهودي هيكلي عنده جي كافر بن المسبح دورده برخوا جارجي دكن تشتا يعني وكيد بين قربانك که تکه بده درف و هات بیرتا انو تشتکی نخوش تا براکی خوا را کری فد ببری گیو هر بفتر جنب براکی خوا به خسره معاف که در خو ورا صلح که پاشه وره قربانه خو بده. آره پاشه آیت 25 به سارع الى استرضاء خصمك وانت معه في الطريق الى المحكمة قبل ان يسلمك الخصم الى القاضي. دبي توقيت بريفات دار محكمة و تبدجمني خاره ف يعني خصميتا وي تفرا مشكلة دو گرک بگندرا خو تصالح که بری تا تسلیمی و داره دکه و مشکله يعني هین مازن دبه و تدکوه حبسه کام هین بخویدن و اینه ببینه بس میگی حفظ کریه. آره قبل أن يسلمك الخصم إلى القاضي فيسلمك القاضي إلى الشرطة فل فل فليلقاك في السجن والحق أقول لك إنك لن تخرج من السجن حتى توفي الفلسة الأخير. آره وقت من زانن انه خلاص یا تا خو ورا مصالحه کل سر که یا جی تولیه چه ببه تته که حبسه و که قدی او لتا خستی و خلاص و مسیح جی تولیه دبه انه تکی حتی او تولیه يعني قاضي اذا جو خلص اويتا عقوبتها هوا فتك حتى ودارت که عقوبه خو بخو پاشه در كفه فتوردا ببینن مسیح يعني خوازه بماكينه انه نه بس اذا تا براکی خو نه انه اذا بس تا یک کشت توار درباس محکمه به و تا محاکمه کن بل اذا تا خود گنده داخل کر و یا تا شورک پیس ورا کر تدیسا تا محاکمه کر و اذا تا شورک پر مزن ورا پیس کر هين اويتا بيس العزمين اوكي از مشكري نار جهنم. فمسيح سلامتيش تا دخوازه كانوا مسخره وتشتي شيطاني لانه كانوا مسخره بتوناكي هاي وكانوا مسخره بتوناكي دن هاي وكي شيطان شتا دخوازه هاي وكي انه مش خلو رينن ما كاني نبتشتكي عادي به هاو تشتكي دنم اما كانوا مسخره هرو تواره كانوا مسخره خب شوره خوده بکه در و تتوليجي با اسلام مو نظام چیک ما تدور دا اثبات دکه انه هفته و عجیب خو از نخواز مارم دی ادیان و کوم ادیان دلی از مساعت و چکم ج خدا رو نه ج ادیان رو ج خدا رو و را شوره خدا حولدم ایتا ته خو تشخورو بکند بارا تدف کرده دکانه باز گلوین شخورو تی سر چدن دکه یا هفتشتا پر نخوشه مسیح پر حزنی به سر و تشدیدا مسیح شتا حز دکه دخوازه حیات الابدیه بتاده اگر تا ایمان خو پیکر تا حیات خدا مسیح او حیات ابدیه بتاده ته خالص ببه ته خود هینا و هینا. Tê nas ke fe mesela gîna vila pê te de tu dikane bi kurmancî bi xwedê re dan ke te bibe rêkê rastiyê pişê me bike bi dikane încîle bixwîne bi luxata giştiko heye bi zimana gî heye încîl tu çû dixwaze em kanin bi te gînin çi luxatê çi zimanî tu dixwaze em kanin bi te gînin reqam dide yazike telîqe de ya jî li ser xas ji min re yazike kitabê belaş ê bi te gînê ji xwe re veke bixwîn dua bike û xwedê ê bi te re kar ke wê heqê li te mîne û tê xilas bibe.